ہاں، کس قدر ہے بنایا۔ روزانہ اپنے موبائل میں سنتے ہیں، مجھے ابھی بھی دکھایا انہوں نے کہ یہ دیکھو، یہ روزانہ سنتا ہوں۔ کس قدر ہے بنایا حسیں مصطفیٰ، مصطفیٰ ڄاݨدا اے یا خدا ڄاݨدا اے۔ سرائیکی، سرائیکی ٻیٹھے وے، سرائیکی ٻیٹھے وے۔ کس قدر ہے بنایا حسیں مصطفیٰ، مصطفیٰ ڄاݨدا اے یا خدا ڄاݨدا اے۔ اس دی عظمت سمجھ وچ کیویں آسی آ، جیڑھا نعلین عرشاں تے پا ڄاݨدا اے۔ او جس دی زلفاں نوں واللیل آکھے خدا، والقمر ہے پیشانی تے مکھ والضحیٰ۔ نعت خواناں خطیباں دے وس وچ نہیں، اس دی تعریف قرآن سݨا ڄاݨدا اے۔ حاجی صاحب کے آنسو بتا رہے ہیں کہ یقین کرو، محفل میں نورانیت آ چکی ہے۔ کس قدر ہے بنایا حسیں مصطفیٰ، مصطفیٰ ڄاݨدا اے یا خدا ڄاݨدا اے۔ اور یہ شعر ہے، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ۔ یہ شعر ہے، یہ بھائی صدیق صاحب گواہ ہیں، یہ حافظ آباد میں گئے تھے، مولانا عبدالحنان صدیقی صاحب نے بلایا مجھے بھی اور مولانا ناصر الدین خاکوانی صاحب بھی۔ حضرت اسٹیج پہ بیٹھے تھے، خاکوانی صاحب، یہ گواہ ہیں۔ جب میں نے یہ شعر پڑھا تو خاکوانی صاحب کے چہرے پہ مسکراہٹ بھی آئی، مجھے بلایا پاس اور اپنی جیب سے مجھے 1000 روپیہ انعام دیا۔ تو میرے لیے تو پھر میں نے کہا، حضرت خاکوانی صاحب نے انعام دے دیا، یہ گواہ ہے۔ شعر کون سا ہے؟ سنیے، نام بھی نہیں ہے۔ خیرپور والو، میں کسی کا نام بھی نہیں لوں گا، پھر بھی آپ سبحان اللہ دو گے۔ او سائیں دے دربار عالی دی کیا بات ہے، سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تلدی نہ اوقات تے ذات ہے۔ سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تلدی نہ اوقات تے ذات ہے۔ اوئے بھاویں حبشے چوں وکدا غلام آ ونڄے، اونوں کعبے دی چھت تے چڑھا ڄاݨدا اے۔ ہائے ہائے۔ کس قدر ہے بݨایا حسیں مصطفیٰ، مصطفیٰ ڄاݨدا اے یا خدا ڄاݨدا اے۔ اب دونوں ہاتھ اٹھا کے سبحان اللہ چار دفعہ کہنا ہے۔ کتنی دفعہ؟ اور شک میں نہ ڈالنا، مجھے پتہ چلے یہاں سارے حیاتی ہیں، حیاتی۔ کون؟ جو چھپاتی ہو وہ نہ بولے۔ آج کل چھپاتی بھی پتہ ہی نہیں چلتا، بندہ حیاتی ہے کہ چھپاتی ہے۔ چھپاتی کہتے ہیں چھپانے والے کو۔ اگر سارے زندہ دل بیٹھے ہو، سنی بیٹھے ہو، سنیو، دونوں ہاتھ اٹھا کے عقیدہ بتانا، چار دفعہ سبحان اللہ۔ او جیڑھا پتھراں نوں کلمے پڑھا ڄاݨدا اے، جیڑھا پتھراں نوں کلمے پڑھا ڄاݨدا اے، مردہ گو توں گواہیاں ݙیوا ڄاݨدا اے۔ جیڑھا پتھراں نوں کلمے پڑھا ڄاݨدا اے، مردہ گو توں گواہیاں ݙیوا ڄاݨدا اے۔ او خدا، او خدا کملی والے نوں روضے اندر امتیاں دا سلام اے سݨا ڄاݨدا اے۔ نعرۂ تکبیر، عقیدہ حیات النبی، عقیدہ حیات النبی، عقیدہ حیات النبی، نعرۂ تکبیر۔ خیرپور والو، بتاؤ، جب مدینے میں جاتے ہو، حضور کے سامنے پیش ہوتے ہو، جب نبی پاک کے روضہ مبارک کے سامنے حضور کو جب سلام پڑھتے ہو، بتاؤ، حضور سنتے ہیں کہ نہیں سنتے؟ سنتے ہیں، سنتے ہیں، بے شک۔ سارے نہیں بولے، سنتے ہیں حضور کہ نہیں سنتے؟ خدا کی قسم دوستو، ہمارا یہی عقیدہ ہے۔ اگر کسی نے آپ کو یہ بتا دیا کہ یہ جو جماعت ہے، جو اس پروگرام کی میزبان ہے، خیر العلوم والے ہمارے، یہ جتنے مدرسے والے ہیں کہ ان کا یہ عقیدہ نہیں ہے تو کسی نے جھوٹ بتایا ہے۔ ہمارے علماء کا عقیدہ ہے کہ نبی پاک مدینے پاک میں ہیں اور حیات ہیں۔ ایسے ہی ہے حضرت، ایسے ہی نا جی؟ لیکن یہ بات بھی سن لو، ہیں مدینے میں۔ دو چار بندے چپ کر ڳئے، مینوں شک چ پا ݙتا۔ ہیں، میرے آقا زندہ ہیں، پر ہیں کہاں؟ کوئی کہے خیر پور میں بھی ہیں، ہم نہیں مانیں گے۔ کوئی کہے حاصل پور میں بھی ہیں۔ ویسے تو ہر وقت مسلمان کے دل میں، ہر وقت ہے، ایسے ہی نا حضرت؟ لیکن جو مدینے جاتا ہے وہ پتہ ہے کیا کہتا ہے؟ جیڑھا پتھراں نوں کلمے توں گواہیاں ݙیوا ڄاݨدے۔ خدا کملی والے نوں روضے اندر امتیاں دا سلام سݨا ڄاݨدے۔ حاجی صدیق صاحب، اگر چاہتے ہیں میں آگے 10-15 منٹ پڑھوں، تو میری خواہش ہے جب شعر ختم ہو تو چار دفعہ واہ صحابہ، واہ صحابہ پورا مجمع کہے، کیونکہ جب میں مدینے پاک میں گیا چند مہینے پہلے تو یہ شعر میں نے وہاں سنایا ایک بزرگ کو، جن کو 50 سال، 55 سال ہو گئے مدینے پاک میں، شجاع آباد کے ہیں، ان کو میں نے سنایا تو ان کے بے ساختہ زبان سے نکلا، واہ صحابہ، واہ صحابہ، مدینے میں۔ اور آپ اگر نہ کہو گے تو مجھے تھوڑا سا دکھ ہوگا، مجھے یہ دکھ پہنچانا نہیں ہے۔ واہ صحابہ کہنا ہے۔ ہاں سائیں دے یاراں دی وی شان ݙسدا ونڄاں، کیویں آقا تے قربان ݙسدا ونڄاں۔ بس نبی دے اشارے دی دیر ہوندی ہا، پھر صحابی تاں تن من لٹا ڄاݨدے۔ واہ صحابہ، واہ صحابہ، واہ صحابہ، واہ صحابہ۔ اچھا، علماء کی توجہ۔ اب جو واہ صحابہ نہیں کہتے، نہیں کہتے تو نہ کہیں، نہیں کہتے تو۔ کبھی ہم نے کنڈی کھڑکا کے کہا ہے، بھائی واہ صحابہ کہو؟ کبھی تبلیغی جماعت والے مل کے گئے ہوں، بھائی واہ صحابہ کہو، کبھی کہا ہے؟ بھائی نہیں کہتے، کیونکہ واہ صحابہ مومن کہتے ہیں۔ اگر کوئی کہتا ہے، نہ سئیں، میں نہیں آہدا واہ صحابہ، میں نہیں آہدا سئیں، توں نہ آکھ۔ پچھو کیوں نہیں آہدا؟ آہدا سئیں، اے ݙیکھو، اے تاریخ اچ لکھا پئے، اے فلانی کتاب اچ ایں لکھا پئے، اے فلانی تاریخ اچ اے لکھا پئے۔ تے تساں واہ صحابہ کیوں آہدے وے؟ میں کہیا، اساں پتہ ہے واہ صحابہ کیوں آہدے ہیں؟ ہݨ تساں منہ تے ہتھ رکھو، ول وی واہ صحابہ نکلسی۔ اساں واہ صحابہ کیوں آہدے ہیں؟ اوئے سائیں دے یاراں دے شکوے کریندا ودیں، جھوٹی تاریخ دے وچ تلیندا ودیں، جس نوں قرآن دیوے رضا دی سند، شان اس دا کوئی بھنگی کیا ڄاݨدے۔ اچھا، جب قرآن کہہ دے، مہربانی، میں دوبارہ پڑھوں، جب قرآن مجید نے کہہ دیا رضی اللہ عنہم، پھر کسی تاریخ کو پڑھنے کی ضرورت ہے؟ بولو۔ جب قرآن نے کہہ دیا والذین معہ اشداء علی الکفار، علی الکفار، آگے کیا ہے؟ رحماء رحماء بینہم، بینہم تراہم رکعا سجدا۔ یا تو یہ قرآن میں نہ ہوتا، جب قرآن نے کہہ دیا کہ یہ سارے آپس میں شیر و شکر ہیں، تو آج کوئی پلمبر جہلم میں بیٹھ کے صحابہ پہ باتیں کرے، کیا ہم اس کی باتیں سنیں گے؟ نہیں سنیں گے، کیونکہ سائیں دے یاراں دے شکوے کریندا ودیں، جھوٹی تاریخ دے وچ تلیندا ودیں، جس نوں قرآن دیوے رضا دی سند، شان اس دا کوئی چرسی کیا ڄاݨدے۔ بولو، کس قدر ہے بݨایا حسیں مصطفیٰ، مصطفیٰ ڄاݨدا اے یا خدا ڄاݨدے۔ کون سا؟ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شان محمد مصطفیٰ، عظمت صحابہ، عظمت اہل بیت، عظمت قرآن، حضرت مولانا پیر عبدالحنان صاحب صدیقی، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پڑھتا ہوں، ٹینشن نہ لو۔ اللہ۔ مصطفیٰ، مصطفیٰ ڄاݨدا ہے یا خدا ڄاݨدا ہے؟ آؤ دوستو،